اسين چوندا آهيون ته سنڌي سهڻا سڀا جا من موهڻا هوندا آهن ۽ ڪنهن سان وير ونجوڳ اصل ڪو نه رکندا آهن. انهن جو دور دور تائين ناتو نه هوندو آهي. اسين مهمان نوازيء ۾ به ڪافي مشهور آهيون ۽ مهمان نوازيء ۾ به اسان ته مشهور آهيون ان سان گڏوگڏ سڄي دنيا ۾ پاپر سنڌي سڀني کي کارائڻ سيکاريو آهي ته پنهنجي لاء ته هڪ تاري وڄايو گهٽ ۾ گهٽ. دادا هي مهمان نوازي پڪ ڪندا اٿو پر مان هڪ ڪمپلين ٻڌايانو مان هڪ ڪمپلين ٿي ٻڌايانو مري ويم. سڄو ڏينهن موبائل ۾ لڳو پيو هوندو آ مون کي ته ڪوئي ڪم ئي نٿو ڪرائي هينئر ڏهه دفعا مان سڏ ڪيامانس هيڏانهن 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 ٻڌو ٿا چئو چئو ڏسجو منهنجي ست ڀانوان اري وري ڇا ڀائي ڦاٿي. مٿان بيگ ته لاهي ڏيو مان ته پڄي ئي نٿي سگهان منهنجا هٿ ئي نٿا پهچن مٿي. اڇا تنهنجا هٿ ڪونه ٿا پڄن ڄڀ ها ته ايڏي وڏي اٿئي ان سان ئي لاهي وٺ نه. ڏٺو. مائي آ. اري مينا مون کي توسان هڪڙي ڳالهه ڪرڻي. ها ها چئو چئو چئو. منهنجو پيء آ نه. ها ها. معنيٰ تنهنجو سهرو ها ها چا. ها ها بابا مان ٻڌان ٿي تان جو پيء معنيٰ سهرو منهنجو پيء منهنجو پيء آ نه جيڪو ها ها ها. ڏاڍو هوشيار اٿئي بهادر اٿئي. اڇا. ها ڏاڍو طاقت وارو اٿئي. اڇا ان جي ڪوئي طاقت جو ڪوئي مثال وثال ٻڌائيندو؟ ها ها بلڪل ٻڌائيندم اري ڪيئن نه ٻڌائيندم سڀني کي ٻڌائيندم. منهنجو پيء سائين ايڏو هوشيار آ ايڏو هوشيار آ جو سمنڊ مان ڍڙم هٿ وجهي ڪري هڪ هٿ سان سئو مڻين جو پلو هڪ مڻي جو پلو ڪڍيائين سئو ڪلن جو پلو. بس ڳالهه به ايتري؟ اري منهنجي پيء جي ته ڳالهه ٻڌو، منهنجو پيء اهڙو جادوگر آ، اهڙو جادوگر آ جو سمنڊ مان ٻرندڙ ميڻ بتي ٻاهر ڪڍندو آ. هاڻي کلندو يا ڪجهه ٻڌائيندو به؟ اري ڪيڏو ٿي لڳو نه منهنجو ڦيڪي پيء جادوگر. ايڏا گشا. ڪوئي نه ڪوئي نه. اڙي هنن ويٺلن کان ئي پڇ ٻرندڙ ڪڏهن سمنڊ مان ميڻ ها باقي ميڻ بتي تان جو نڪرندي آ ڇا؟ تان جو پيء سو مڻين جو پلو ٻاهر ڪڍندو هل هل ڪوڙ ٿا ڳالهايو ڪي نه ڇا ٿيو؟ ٿورو ته خيال ڪر عزت جو، هيڏا ماڻهو ويٺا آهن، منهنجو نڪ ڇو ٿي ڪٽين، ٿورو سمجهوتو ٿا ڪيون. سمجهوتو؟ ها، اچي ويو لائين تي. ٻڌ، ها. مان منهنجي پيء جي هٿ ۾ آيل پلي جو وزن ٿو گهٽايان، تون پنهنجي پيء جي آيل ٻرندڙ ميڻ بتيء کي ڦوڪ ڏئي وسائي ڇڏ. او، هاڻي سمجهه ۾ آيو نه، وائيف از آلويز رائيٽ. رائيٽ. بلڪل، هاڻي انهن سان ڪيئن پڄي سگهنداسين؟ هڪڙو دفعو اسان کي خبر آهي ته ٽي ڪميونٽيء جا ماڻهو هڪ سنڌي او مينا جهاز ۾ سفر پيا ڪن پر ان کان اڳ هڪڙو وري مون کي ٻيو به چرچو ياد آيو آهي ٻڌايان؟ ٻڌايو ٻڌايو. پڪ؟ ها پڪ. ڦلڪو ڏيندينء نه صبح اري گهر. چپ ڪري ويهندو ته وڌيڪ سٺو ٿيندو. ٺيڪ آهي سائين هڪڙي دوست جي گهر واري کوهه ۾ ڪري پئي. ٽن ڏينهن تائين هن ڏاڍيون رڙيون واڪا ڪيائين ڏاڍا ڌڪ ٻڪ لڳس. پوء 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 ڇا ٿيو؟ پر هاڻي ٺيڪ اٿس؟ هاڻي ٺيڪ ته ٻن ڏينهن کان کوهه مان آواز ئي نٿو اچي. اي گهر وارين کي کوهه ۾ ئي ڪيرائيندا آهن. اسان کوهه ۾ ٿوري پاڻ ئي ڪري. اڙي هڪڙي دفعي ته وري ائين ڳالهه آ، منهنجو دوست ايڏو ڦيڪو آ، ايڏو ڦيڪو آ جنهن جي ڪا ڳالهه ئي ناهي. چيائين منهنجو پيء کوهه ۾ ڪري پيو هو، 15 ڏينهن کان پوء نڪتو. هاڻي کوهه ۾ ڪريو هو، 15 ڏينهن کان پوء نڪتو. مان به همت نه ڪئي ته مان چيومانس منهنجو پيء به ان ساڳئي ئي کوهه ۾ ڪريو هو. مان چيومانس ان جو ثبوت ٻڌاء ته تنهنجو پيء 15 ڏينهن جيئرو هو؟ چيائين ها. ان جي واچ به چالو هئي. چيومانس منهنجو پيء آهي نه ان واچ ۾ چاٻي پيو ڀري، ٽيهن ڏينهن تائين اندر هو. هلي ته ته اهڙا ماڻهو به اسان کي ڪڏهن ڪڏهن گڏجندا آهن. هڪڙو دفعو هڪڙو ماڻهو ايئرپورٽ تي جهاز ڏسڻ ويو. الائي ڪنهن چيس ڀئي مون کي پلين ڏسڻو آ ته ويچارو ويو ته هن جي پٺيان ائين گول گول ڦيرا پيو پائي. جھاز جي اڳيان پٺيان ڏسي پيو، هيئن پيو ڪري، هونئن پيو ڪري، هيئن پيو ڪري. هڪڙو پائلٽ سمجھدار هو ته بيٺو. چيائين اي! ڇا ٿو ڪرين؟ جھاز ٿو ڏسان. ڏٺئي؟ چيائين ها. چيائين اندر وئين؟ چيائين نه. چيائين ڇو؟ چيائين مون کي سمجھه ۾ نٿو اچي، هيڏي وڏي ڇپ لڳي پئي آ جھاز، ان کي توهان اونڌو ڪري هيٺان ڪلر ڪيئن هڻندا آهيو؟ چيائين، مار ڀيڻيان جا پٽ هن کي ڪلر جي اچي پئي آ، اندر مشيني ٽيڪنالاجي ڏسي ئي ڪونه ٿو، هيڏو وڪاس ڪيو آ. چيائين، ٻڌ جهاز مٿي ويندو آ؟ چيائين، ها. چيائين، ها. چيائين، اڃا ڏاڍو مٿي ويندو آ؟ چيائين، ها. چيائين، ڪيترو نظر ايندو آ؟ چيائين، هيترو. تڪڙ ۾ هڪ برش هڻي ڇڏي اٿائين. هل هتان. جهاز ڏسڻ آيو آ ته اهڙا ماڻهو ويچارا هوندا آهن سو ٽرين ۾ سفر پيا ڪن ۽ ٽرين ۾ سفر ڪري پيو هڪڙو اسان جي وائلن سائين وانگر ايترو عمر جو تقاضا هيس ۽ ان ۾ ٽي ڌاڙيل چريا ڪنهن کي لٽ ڦر ڪري آيا شوڀا ڳٺڙي کوليائون ڳڻيائون هڪ لک ٻائيتاليهه هزار 300 گهڻا؟ هڪ لک ٻائيتاليهه هزار 300 ڪاڪي جي زماني جي ڳالهه آهي منهنجي ڪانهي سمجهو نه ته ان وقت هنن ڌيان ويو ڪاڪو هڪڙو مٿي ڌوتيء سان ويٺو آهي هن جو ڌيان ويو ٽنهي ڌاڙيلن چيائين هي ته اسان کي ٻڌائيندو ڪٿي چيائين پوء ڪن ۾ هڪ ٻئي کي سس پس ڪيائون سس پس ڪرڻ کان پوء هڪڙي چين پل ڪيائين گاڏي بيهجي وئي ٽرين ۾ ريلوي جا پوليس وارا اچي ويا. هڪڙو انسپيڪٽر به سيٽي وڄائيندو هي چين ڪنهن کيچي آ؟ ڪنهن چين پل ڪئي؟ ٽنهي ڌاڙيلن گڏجي چيو، ڪاڪو مٿي ڌوتيء وارو ويٺو آ نه هن ڇڪي آ، هن ڇڪي آ، هن ڇڪي آ. هنن جي ڀاونا هئي ڪاڪي کي ٻڌايون، سوگهو ڪيونس ته اسان مال کڻي هليا وڃون. ڪاڪي ته پهرين هم وئي دم، هن ويچاري ڪجهه ڪڇيو ئي ڪونه، اوچتو لائيٽ ٿيس مغز ۾. چيائين، آ ها ها، مان ڇڪي آ، مان، مان ڇڪي آ. چيائين، ڇو ڇڪي اٿئي؟ چيائين، اهي ٽي ڌاڙيل آهن، منهنجا هڪ لک 32,300 رپيا کڻي ويا آهن. چيائين، ڇا چيائين؟ هڪ لک 32,300 رپيا کڻي ويا آهن؟ چيائين، ها. چيائين، ڪوڙ ٿو ڳالهائي. چيائين، کولي ڪري ڳٺڙي ڳڻوس. ڳٺڙي کولي ڪري برابر هڪ لک 32,300 نڪتا. ڪاڪي کي ڏنائون. سنڌيء سان هٿ نه اٽڪائبو اٿو. ڪڏهن به توهان کي بيڙائي ڇڏيو. جهاز ۾ سفر پيا ڪن، ايئر هوسٽس انائونس ڪيو، ڪرپيا سڀئي ياتري ڌيان ڏين، اٽينشن پليز، جهاز جو وزن وڌي ويو آهي، ڪوئي به هڪ ماڻهو دريء کان ٽپو ڏي. هڪڙو سائين گجراتي هو، چيائين جئي جلارام باپا، دريء کان جمپ ڏنائين، ٿورو بيلنس ٿيو، ايئر هوسٽس وري انائونس ڪيو، ٿورو جهاز جو وزن وڌيل آهي، اڃا هڪ ٻيو ماڻهو ٽپو ڏي. هڪڙو سائين مراسي ويٺو هو، چيائين انڊ پرو نار پرو، ان به سائين ٽپو ڏنائين. ايئر هوسٽس جي لاسٽ انائونسمينٽ. جهاز بلڪل بيلنس ۾ هلي رهيو آهي پر اڃا هڪڙو لاسٽ ماڻهو ٽپو ڏيندو ته بلڪل ڪريڪٽ ٿي ويندو وزن. سنڌيء جو وارو آيو. سنڌيء کي سڀني اڙي ٽپو ڏي نه هل ٽپو ڏي تنهنجو وارو اٿئي. چيائين ٿورو مٿي ته لهي چڪر ته کاوان. ٽپو ڏيڻو آ ته ائين ئي ٿوري ڏيندم. مان به سنڌي آهيان. ٿورو مٿي جهاز وڃي اڃا ٿورو چڪر کاوان. چڪر کاڌائين سڀني اچي وٺ کي بابا ڏي. چيائين آيو لال سڀئي چئو جهولي لال. پاسي واري کي کڻي ڪري ڦٽي ڪيائين دريء کان. پاسي واري کي کڻي ڪري مان ڦٽي ڪري ڇڏيو. جهاز بيلنس ٿي ويو. سائين اسان جون زالون سچ پچ آهن ته زالون ائين کڻي مذاق ۾ ڪجهه به چوندا هجون. توکي چيم مينا اسٽوپ کي ٻار تون سگري ڇو پئي ٻارين اري جڏهن به توکي سچ ٿو چوان تون منهنجا درا در ٻار ويٺي مارين توکي چيو رڌ پٽاٽا بصر ڪرڻي آ گهر ۾ ڪسر اري مان کنا پيو ٿو ڏاري تون چانهه پنهنجي لاء ٿي ڪارين توکي چيم اسٽوپ کي ٻار تون سگري ڇو پئي ٻارين مون آندو تو لاء مٽن هو ڦٽي ڪري چئي سڀ ڪٺن هو مون آندو تو لاء مٽن هو، ڦٽي ڪري چئي سڀ ڪٺن هو. اري رڌڻ بنا ئي رولو ٿي ڪرين، ويٺي تيل هارين. توکي چيم، اسٽوپ کي ٻار سگري ڇو پئي ٻارين؟ تو چيو، هيڏانهن مان پوڙيون تريون، هيڏانهن مان پوڙيون تريون. اري کائي ڏٺيون سڀ زهر ڪريون، سارن ۾ سڀ ساري ڇڏي. ڇو نه ٿي ڪجهه ٻيو ويچارين؟ توکي چيم، اسٽوپ کي ٻار تون سگري ڇو پئي ٻارين؟ تو چيو، امان وٽان چٺي آئي آ، پپن مان کان منهن پرائي آ. امان وٽان چٺي آئي آ، پپن مان کان منهن پرائي آ. امان لکيو آ، جلد هلي آ تون پيڪي، تون روز روز ٿو روئارين. توکي چيم اسٽوپ کي ٻار تون سگري ڇو پئي ٻارين؟ وري ڇا تي رٺينء؟ نئون ڪو ويس کپئي؟ اري روٽي به ٺاهيندم، ٻارن کي به کارائيندم. اڃا ڇا ويٺي ويچارين؟ توکي چيم اسٽوپ کي ٻار تون سگري ڇو پئي ٻارين؟ جگديش! جيون پيار سان ڪٽجي. جگديش! جيون پيار سان ڪٽجي. اري يارو اڃا ڇا ويٺو ويچارين؟ توکي چيم اسٽوپ کي ٻار تون سگري مينا ڇو پئي ٻارين؟ Thank you thank you شڪريه آڀار. هاڻي مرد ته سڀ مهان هوندا آهن پر مان ڪجهه وڌيڪ ئي مهان آهيان. واه منهنجو گهوٽ ته آهي سڀ کان مهان. الرٽ ڪيا بات هي. واه منهنجو گهوٽ ته آهي سڀ کان مهان روز گهري ٿو مون کان دال پڪوان. انب ڏسي هو عاشق ٿي پوندو آهي. انب ڏسي هو عاشق ٿي پوندو آهي، مٺاڻ جو ته سچ پچ چاهڪ آهي. ها، پاپڙ ڏسي شروع ٿي ويندو آهي. پاپڙ ڏسي شروع ٿي ويندو آهي. پڪوڙا، پڪوڙا ته بلڪل نه ڇڏيندو آهي. اچي مٺائي ته خوب کڻي ٿو گيهر کائي. پيڪن مان مٺائي منهنجي ايندي آهي نه ته سڄي مٺائي چٽ ڪري ڇڏيندو رکيل آهي. ٻن ڏينهن جا گيهر. پوء ته ڏسو ڪيئن ٿو گگون هو وهائي. رستي ويندي هيڏانهن هوڏانهن تڪيندو آ. ڏسندو آ نه هن پاسي هن پاسي مايون هونديون آهن نه پيو تڪيندو اٿن. رستي ويندي هيڏي هوڏي تڪيندو آهي تڏهن ته ڪيلي جي کل تان ترڪي پوندو آهي. ياري توهان سڀني سان خاص اٿس. ياري توهان سڀني سان خاص اٿس تڏهن ته شاعري سٺي راس اٿس. مذاقيه شاعريء ۾ سدائين هٽ آهي، ڏس ڏسو هتي به ڪيئن نه ٿيو فٽ آهي. مينا ۽ جش جي جت ڪٿيا جوڙي، سڪ ۽ پيار سان پڪ ياد اچي ٿي پوڙهي. واھ منهنجو گهوٽ ته آهي سڀ کان مهان. Thank you شڪريه.